دا وادلون بے شپا دا شپای تیر کڑا شپا تیر شوا دا پیغمبر دا غزا آواز را خاتم الانبیاء جہاد دا روان دی حنزلہ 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 وی زبی پکور کی خوش علیکم وادی دکوم اجزا تو وہ دونہ کرو زبی خوش علیکم پیغمبر پاک دے کفارو سرا بر سر پیکار پا میدان کی جنگے گی را روان شو چکل را روان شو خزی ور لاواز ور کہ حنزلا پلٹ کر تو دیکھو حنزلا لگ مخ راو گر زوا یوش پم تی رکڑا ما کو ستا دم سم دیدارم ندی کڑی ما کو لا سم تا تا کتریم ندی ستا دا مزاج نا خبر نشم ستا دا کیپیت نا خبر نشم کم سیزون سرستا مین دا غی نا خبر نشم کم سیزون ستا نفرت دا غی نا خبر نشم ما خلا تا تا سم کتلیم ندی حنزلا پلٹ کر تو دیکھو مخراو گرزوا مخراو گرزوا حنزلا دلوم بیش پی ناوی توی دا مخ اس محمد الرسول اللہ طرف تا شوی دا مخ اس بل طرف تا نر اگر دا مخ دا جہاد دا طرف دا سمت خاتم الانبیاء طرف تشبه دی دا مخ اس بل طرف تنرا گرزی دا سی ناویگانی قربان کری اسلام دل تراس دا سی بیبیانی پریخی دی